شور بند ہے یار میں وہ ویڈیو سارے دا بنائے کوئی تے چپ کر بات کر دو ترا جیبا منا لک فکر مولا فضل تیدا سگیں دادا شمودا دا شاہری ترا جیبا شمودا شاہری دا جی تمیزا کنے پادا خواجہ خزر دعا ازل روشے ولی یادا ازل روشے ولی یادا تنک دے میں پریدا کھے کھڑو ہیں بارگیں نادا پری ہے تنگویں ستاں کھلوان زیارہ استادا سیلڑ خنجران ٹوٹا نواز زخماں برے وادا نواز زخماں برے وادا ہلالوں آدمی کولا مگر ڈاون نواز سادا نلاکیں جا بہے بندہ ترا جیبا نلاکیں جا بہے بندہ نشان کاجل کنان رادا غما جڑ ساکت سمائی رو خدا سہی گے دلے رازاں ترا مئی اندر کلنا دیدا تنگ مبازان ساہی دلہ ہزارہ مکن کو شاہرہ نازاں بڑھائی رو مکناتی سی جمیزائل گرون جازاں میزائل گرون جازاں سنگاری مشی شودی گشی ارمند متازاں گشیری ہے زباں خلقہ مینو ہیلا کتی کازانی بے شنکیں بدن پھل شنکے لڈ سہلازاں دروگیں دیر واندیاں نام پرم مگ دلا بازاں پرم مگ دلا بازاں دلیل پیروی بسکوں ٹولی خط اندازاں خلاف سرپدیں شاہر نواں سمجھے میں الفاظاں دنامی خلق سار ربا کو محمد مصطفیٰ خیالاں محمد مصطفیٰ خیالاں شبودا قائم دنیا ہے پوری گو عشقی چالاں دین عشق ایمان عشق توڑا عشق سنبھالاں ہما عشق سنبھالاں ہما لاگند تھو استینی مرداں سیک سزالاں زلیخاں یوسفہ تنگو جنوبو ہر تلے پال لیلا مجنو سیگانی شکے کوسرے والاں سسی کے چھپلر تھو رفتہ عشقی چالاں رفتاش کی چالا ملت ذاتو کلی مستا کشانا سمالے گالا منارا جاتوئی میں ہی تصوری ہے ممائی والا منشتو بادشاہ رنگان دلیلہ سوچتو کیالا دلیلہ سوچتو کیالا چنجوڑے نیشے آنکھلی خلقاں قیمت خلقی قیمتی لالا توئی مالک منا بندہ سنے میاں جنہیں سوالا جدائی کھندگے گرانے نی کھفتہ زرد سے والا ہائے لڑی میں مڑ کر لڑی تیرا تھک بران روگا دلا چھیں گو نگیرالا دل میں دم بتیسی یعنی سابونا رشن کھالاں تو گشتا ڈنگران ڈکھے نئی بدی ایک نئے سالان دیاں کنزی دگارو لائے منا گو جاند فی حالاں منا گو جاند فی حالاں منا گو جاند فی حالاں میں زندی جی ترا جی باوی ہندی دلمنوں بازیں خدا سو بھی نخسیالاں برون دوستاں کھون دلمن مقیمی تہ دلیں یاراں